بسم الله الرحمٰن الرحيم حق موجود سر ڪلياڻ داستان ٻئي منجهان ابتدائي ڪجهه بيت عرض ڪريون ٿا. موضوع جي اعتبار کان هن ۾ ذڪر آهي سوري عاشق آهي ان کي پنهنجي محبوب تائين پهچڻ جي لاء سوريء وٽان گذرڻو ٿو پوي ۽ اهو سوري عشق سان لاڳو آهي. اهو عشق مجازي هجي، اهو عشق ڌرتيء سان آهي، پنهنجي وطن سان آهي يا عشق نظريي سان آهي. انهيء ۾ ڪئين عاشق يا نظرياتي ماڻهو ۽ وطن پرست ماڻهو سورين تي چڙهيا آهن، انهن ڦاسيون کاڌيون آهن. سو انهيء موضوع اعتبار کان. اگهي اگهائي، رنج پريان کي رسيو، چکيم چڱائي، سورانگي سوريء کان. هاڻي عاشق ويچارو زخمي حالت ۾ ئي پيو آهي، سو چئي ٿو ته اگهي اگهائي، منهنجي هيء بيماري جيڪا آهي، انهيء رنگ لاتو، رنج پريان کي رسيو، محبوبن منهنجي ان درد کي محسوس ڪيو، چکيم چڱائي، سورانگي سوريء کان. انهيء سوريء جهڙي تڪليف منجهان آئون جيئن ئي گذريس ته انهيء کان مون کي چڱائي ملي، انهيء جو نتيجو مون کي ڀلو مليو، ڇاڪاڻ جو محبوب جيڪو آهي سو انهيء کي منهنجو احساس ٿيو. سوريء سڏ ٿيو، ڪا هلندي جيڏيون، وڃڻ تن پيو، نالو نينهن ڳنهن جي. عشق جو نالو جيڪو به وٺي ٿو، انهي کي اها ڳالهه سمجهڻ کپي ته اڳيان مون کي قرباني ڏيڻي پوندي. ته چئي ٿو سوريء سڏ ٿيو، ڪا هلندي جيڏيون، سوري سڏي پئي، ڪو هلڻ وارو آهي؟ وڃڻ تن پيو، نالو نينهن ڳنهن جي. اهو ئي ويندو، جنهن عشق جي دعويٰ ڪئي هوندي. سوري سڏ ڪري اڀي عاشقن کي. اٿيئي سڌ سڪڻ ۾ ته ڪهه م پير پري. سسي ڌار ڌري پڇج پوء پريتڻو. چئي ٿو سوري سڏ ڪري اڀي عاشقن کي. عاشقن کي سوري هر وقت سڏ پئي ڪري. اٿيئي سڌ سڪڻ ۾ ته ڪهه م پير پري. جي واقعي توکي سڪ آهي، توکي عشق آهي ته پير کي پوئتي نه ڪر. سسي ڌار ڌري پڇج پوء پريتڻو. پيار جي پڇائي پوء ڪر، پهرين سر تريء تي رکي اچ. سوري آهي سينگار اصل عاشقن جو. مڙڻ موٽڻ مهڻو، ٿيا نظاري نروار. ڪسڻ جو قرار اصل عاشقن سين. سوري آهي سينگار اصل عاشقن جو. اصل عاشقن جو سوري سينگار ئي آهي، زينت آهي. اتي هو سونهن ٿا. مڙڻ موٽڻ مهڻو، پوئتي موٽڻ يا انهي ڳالهه تان هٿ کڻڻ اهو هنن جي لاء مهڻو آهي، طعنو آهي. ٿيا نظاري نروار، هي بلڪل ظاهر ظهور ايندا آهن. ڪسڻ جو قرار اصل عاشقن سين. عاشقن سان ڪسڻ يا قرباني ڏيڻ، سر ڏيڻ جو ڪو اڳئين اقرار ورتل آهي. سوريء تي سو وار، ڏيهاڙيو چنگ چڙهين. جم ورچي ڇڏيين، سڪڻ جي پچار. پرت نه پسين پار، نينهن جيائين نڱيو. سوريء تي سو وار، ڏيهاڙيو چنگ چڙهين. جيڪڏهن اي عاشق تون سوريء تي سو دفعا روز انهي عذاب مان پيو گذرين. جم ورچي ڇڏيين سڪڻ جي پچار، پوء به انهي عشق جو ذڪر ڇڏجئين نه. معنيٰ ورچي پئين، بيزار ٿي پئين، ٿڪجي پئين، ائين نه ڪجئين. پرت نه پسين پار، پيار جا پار اي انداز ڏس، نينهن جيائين نينگيو. نينهن عشق ڪٿان پيدا ٿيو آهي؟ عشق ته تنهنجي خمير ۾ پيل آهي، تنهن ڪري انهي سان ڪيڏي مهل به انهي مان بيزاري نه ڪجئين. سوريء مٿي سيڻ، ڪهڙي ليکي سنڙا. جيلا لڳا نيڻ ته سوريائي سيڄ ٿي. هي منظر ڪشي پيو ڪئي آهي شاهه صاحب ته سوريء تي عاشق چڙهيو آهي ۽ خوش آهي. ته چئي ٿو سوريء مٿي سيڻ، ڪهڙي ليکي سنڙا. هي ڪهڙو حساب آهي ته هو سوريء تي آهي ۽ خوش آهي. جيلا لڳا نيڻ ته سوريائي سيڄ ٿي. ته ڇا ٿيو مجموعي ۾ جيڪو آهي سو هن جو محبوب به بيٺو هو ته هن جي جنهن مهل انهي سان اکيون مليون ته هن جي لاء سوري جيڪا سا ڄڻ سيج ٿي پئي، ڇو ته هن ڏٺو ته هي ته ڪو محبوب پاڻ به بيٺو آهي ميدان ۾، ڏسي پيو منهنجي قرباني، ته معنيٰ هي منهنجي قرباني قبول پئي پئي. سوري چڙهڻ سيج پسڻ، اهو ڪم عاشقن. اهي پاهون ڪين پسن، سائو هلن سامهون. سوريء چڙهڻ سج پسڻ. عاشقن جي لاء سوريء تي چڙهڻ يا نظرياتي ماڻهن جي لاء سوريء تي چڙهڻ ائين آهي جيئن سج تي چڙهيا. اهو ڪم عاشقن، اهو انهن جو ڪم آهي، ائين ئي ڪندا آهن. اهي پاهون ڪين پسن، هو پوئتي ڪونه ڏسندا آهن. سائو هلڻ سامهون آهي، هي انهيء شيء کي سامهون هلندا آهن. جيڪا به انهن کي سزا هوندي آهي، انهيء سزا کي سامهون ويندا، سرخرو ٿي ويندا آهن. والله اعلم، اهي ڪجهه بيت توهان جي عرض ڪيان ٿو. مهرباني.